سرکار ءَ 3 ارب ڈالر ءِ گیشیں فنانسنگ ءِ واستہ پلان I am F ءَ داتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ رد ءَ رائز 2 پروگرام ءَ 45 کروڑ، اے آئی آئی بی کمرشل بینک ءَ 1 ارب ڈالر وام رسی ءُ بنشون ءِ رد ءَ ہزانگ ءِ وزارت ءُ I am F ءِ نیام ءَ فنانسنگ ءِ سرا گپ ءُ تران برجاہ اِنت۔ قانون ءِ بنجاہی وزیر سینیٹر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ بائدیں ادارہ وتی آئینی سیمسرانی تہا بہ باں ءُ کار بہ کناں۔ آمید گس ءُ پارلیمنٹ ءِ دیم پہ دیم نیاں۔ فواد چوہدری ءِ زبان باز دراج ایں، فیڈرل کنسولیڈیٹڈ فنڈز ءُ کسٹوڈین پارلیمنٹ ایں۔ سپریم کورٹ اے گپ ءَ زانت کہ فنڈز ءِ واستہ منظوری گرگ المی ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ ملکی معیشت تباہ کتگ، ملک ءِ گران نیادی ہم پی ٹی I سرکار ءِ داتگیں سوگات ایں۔ 2 کروڑ مردم نیزگاری ءِ لکیر ءَ زند گوازینگ ءَ لاچار آں۔ عمران خان ءَ I am F کولبند ءِ ہلاپ ورزی کتگ ءُ ملک ڈیفالٹ ءِ نیمگ ءَ سر کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ مذاکرات ءِ واستہ مقدمہانی ہلاس کنگ ءِ شرط ایر نہ کتگ۔ گند ءُ نند ءَ مشکل ءُ جنجالانی ذکر کتگ، عمران خان ہم چشیں شرط ایر نہ کتگ۔ پیسرا آئی ءِ کیس گیش ءُ گیوار بہ باں ءُ پدا دیما روی۔ انٹر بینک مارکیٹ ءَ امریکی ڈالر ءَ پاکستانی کلدار ءِ دیم ءَ گیش سستا بوتگ۔ ہالانی رد ءَ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ ٹریڈنگ ءِ نیام ءَ امریکی ڈالر 96 پیسہ جہل کپتگ۔ ایشی ءَ چہ دمگی کرنسی 283 کلدار ءُ 75 پیسہ ءِ سرا زرت ءُ زور بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ فرمانانی رد ءَ الیکشن کمیشن فنڈز ءِ دئیگ ءِ دومی ڈیڈ لائن ہلاس۔ بنشون ءِ رد ءَ الیکشن کمیشن، وزارت ہزانگ، اسٹیٹ بینک، اکاؤنٹس جنرل مروچی رپورٹس جم کناں۔ الیکشن کمیشن فنڈز رسگ یا کہ نہ رسگ ءِ سرا ہم رپورٹ جم کنت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ عید ءِ موکل ءَ عمران خان ءِ دزگیری ءِ ہچ منصوبہ نیست اِنت۔ چیئرمین نادرا چہ استعفی زورگ ءِ گپ برجاہ اِنت، ایشی ءِ تصدیق رانا ثناء اللہ کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ڈیم فنڈز ءِ سرا سپریم کورٹ اختیارانی ہلاف ءَ درخواست ءِ گوشدارگ قابل بوہگ ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ڈیم فنڈز ءِ سرا سپریم کورٹ اختیارانی ہلاف ءَ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ ءُ چیف جسٹس عامر فاروق ءِ وکیل عدنان اقبال ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ وکیل درخواست گزار ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ اختیار نہ اِنت کہ اے وڑ ءَ ڈیم فنڈ یکجاہ بہ کن۔ چیف جسٹس ءَ استفسار کتگ کہ ڈیم فنڈ وہدے یکجاہ کنگ بوتگ اَنت، ہما وہد ءَ پرچا اعتراض چست کنگ نہ بوتگ؟ فنڈز یکجاہ بوگ ءَ 5 سال سرجم بوتگ اَنت۔ اگاں فنڈ یکجاہ کنگ ءِ سرا اعتراض بوتگ اَت، گڑا اسٹیٹ بینک ءَ اکاؤنٹ پچ نہ کتگ اَت۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ پولیس ءِ فائرنگ ءَ چہ دو ڈونگ بیران۔ پشتون آباد ءِ گلی نمبر 17 ءَ سئے ڈونگ ءَ راہ گوز ءَ چہ موبائل لٹ ءُ پل کنگ ءِ کوشست کتگ۔ ہمے نیام ءَ پولیس ءُ ڈونگانی دو نیمگی تیرگواری ءَ دو ڈونگ عطا اللہ ءُ عطا محمد بیران بوتگ اَنت۔ سیمی ڈونگ ءِ پجار نور خان ءِ نام ءَ بوتگ۔ سئیں دز سبزل روڈ ءِ جہمنند اَنت۔ پولیس ءَ دمگ انگر کتگ ءُ گیشیں کاروائی ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ اِنت۔ ایف آئی اے لاہور ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ تحریک انصاف ءِ راہشون اسد عمر دو بر طلب۔ ایف آئی اے حکام ءِ ردا اسد عمر دو بر طلبی ءِ نوٹس پی ٹی I ءِ لاہور کارگس ءَ دیم دئیگ بوتگ۔ Notice assistant finance manager P T I نوید اسلم ءَ وصول کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اسد عمر 27 اپریل ءَ ایف آئی اے کارگس لاہور ءَ جے I T ءِ دیما پیش بوگ ءِ ءُ بیان ریکارڈ کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ وفد ءُ نون لیگ ءِ راہشونانی نیام ءَ گند ءُ نند بوتگ۔ ایشی ءَ پد میڈیا ءَ گوں تران کنان ءَ یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ جاور نگیگ اَنت، ادارہ اڑوکی جوڑ بوتگ اَنت۔ اے درگت ءَ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ضد ءُ انا پرستی ءِ سیاست ءَ ملک ءِ بحران ءَ گوں دیم پہ دیم کتگ۔ شوال ءِ چاند چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی دیوان 20 اپریل ءَ طلب۔ مرکزی رویت ہلال کمیٹی دیوان وزارت مذہبی امور اسلام آباد ءَ بی۔ زونل کمیٹی ءِ اے دیوان ءَ سرجمیں ملک ءَ یک وہد ءَ بی اور جارانک ءِ ردا رویت ہلال کمیٹی دیوان ءِ سروکی چیئرمین مولانا عبدالخبیر آزاد کنت۔ کوئٹہ ءَ زالبولانی واستہ دو روچی عید فیسٹیول جنگ بوتگ۔ یک دمگی پارک ءَ زالبولانی واستہ ہاسیں سٹالز جنگ بوتگ اَنت کہ اے بازار فقط زالبولانی اور زہگانی واستہ جوڑ کنگ بوتگ۔ اے سٹالز محکمہ ترقی خواتین ءِ نیمگ ءَ چہ جنگ بوتگ۔ فیسٹیول ءَ زالبولانی نیمگ ءَ چہ ہم سٹالز جنگ بوتگ اَنت۔ فیسٹیول ءَ شاپنگ ءُ ورگ ءِ سٹالز ہم جنگ بوتگ اَنت۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں صوبائی بنشہر کوئٹہ ءِ بازارانی رونق بحال۔ زالبولانی مزنیں کساسے چوڑیگ، ہنیگ ءُ گد ءُ پچ گرگ ءَ دزگٹ اَنت۔ مہلوک یک نیمگ ءَ شاپنگ ءِ سر ءَ بوتگ، بلے گران نیادی ءَ اجکہ کتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مئے قوت خرید ءَ چہ سامان ڈن بوتگ اَنت۔ کوہ مراد ءِ زیارت ءَ ذکری زیارتی کراچی، مکران ءُ اے دگہ دمگ ءَ اتکگ اَنت۔ ہمک سال رمضان ءِ ماہ ءِ گڈی روچاں ملک ءُ درملک ءِ ذکری کمیونٹی ءِ سیادی داروکیں مردم مزنیں کساسے ءَ کوہ مراد ءِ زیارت ءَ کایاں۔ ذکری زیارتیانی واستہ فری میڈیکل کیمپس ہم جنگ بوتگ۔ صحبت پور ءَ ماہ رمضان ءَ پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ مہلوک ءَ آپ دئیگ بوگ ءَ نہ اِنت۔ آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ محکمہ پی ایچ ای ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ مارا ورگی آپ رسگ ءَ نہ اِنت۔ جعفر آباد ءَ جوڑ کتگیں سستا بازار مہلوک ءِ ہچ درد ءَ نہ وا۔ یک نیمگے انتظامیہ ءُ تاجر دعوی کنگ ءَ اَنت کہ ما سستا بازار جوڑ کتگ ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ وت گران نیادی ءِ گروگ ءَ گروگ ءَ اَنت۔ شہداد کوٹ ءَ حجام ہم گران نیادی ءِ سبب ءَ تکانسر۔ حجام ءِ دکان ءَ اے سال ءَ ہم مہلوک ءِ رش باز کم اِنت۔ اے سال ءِ گران نیادی ءِ سبب ءَ اے دگہ پڑانی وڑا حجامانی بیپار ہم مزنیں کساسے ءَ اثرمند بوگ ءَ اِنت۔ صحبت پور ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی ءِ سبب ءَ بازارانی تہا مہلوک ءِ مچی مڑی کم اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نیادی ءِ سبب ءَ مہلوک عید ءِ شاپنگ ءَ ہم زبہر اِنت ءُ کم نیاد ءِ گد ءُ چپل ہم رسگ ءَ نیاں۔ یک وہدے مردم ءَ پہ وتی دلدوستیں مردم ءَ عید کارڈ دیم داتگ۔ عید ءِ کارڈ ءِ سرا نبشتہ ایں ہمک چیز ءَ گوں مہر ءُ دوستی ءِ سرا ریچ بوتگ۔ نوں عید کارڈ ءِ جاگہ سوشل میڈیا ایپلیکیشن ءَ گپتگ اَنت ءُ مہلوک سوشل میڈیا ءِ سرا مہلوک ءَ عید ءِ مراد بادی دیاں۔